احباب اہل بیت، ساݙی توڑ مجبوری ہے۔ مداح آل بابا زوار شمس عباس، مداح آل بابا اسد عباس، اور انہاں دے بعد قبلہ سید مختار حسین شاہ صاحب، علامہ پروفیسر حسنین عباس بھٹی، نیاز حسین جعفری، قبلہ سید محمد علی شاہ صاحب، بآواز بلند صلوات۔ ٹائم بالکل مختصر۔ یا حسین علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بحق ذبح عظیم امام حسین علیہ الصلوٰۃ والسلام۔ دعا ہے مالک اللہ بانی مجلس دا اے پرخلوص اہتمام اپݨی بارگاہ اقدس وچ منظور و مقبول فرماوے۔ تمام ذاکرین دی پڑھائی، تمام حاضرین و سامعین دی پرخلوص سماعت، میݙی سیݨ صلوات اللہ علیہا اپݨی بارگاہ اقدس وچ منظور و مقبول فرماون۔ جو بیمار ہن مالک اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ جو ناحق قید ہن مالک اللہ صدقہ امام علی زین العابدین علیہ الصلوٰۃ والسلام دی اوکھی قید دا، قید توں رہائی عطا فرما۔ بالخصوص مومن مخصوص کوں قید توں رہائی عطا فرما۔ تمام دعائیں دی ہکو دعا، جیڑھے ویلے وقت دے امام دا ظہور ہووے، اساں امام دے سامݨے پیش تھیوں، ساݙا سر امام دے سامݨے ادب نال جھکے، شرم نال نہ جھکے۔ بآواز بلند تر صلوات پڑھو، اللہم صل۔ اپݨے اپݨے مرحومیناں کوں ذہن اچ یاد کر کے انہاں دے بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ چونکہ وقت مختصر ہے، 2 بجے سݨدے پئے ہیں کہ ہر حال مجلس ختم کرݨی ہے۔ میں بالکل مختصر کریساں، ہکا صلوات پڑھو بآواز بلند، اللہم صل علی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ اللہم ارزقنا فی الدنیا زیارۃ الحسین، صلوات۔ وفی الآخرۃ شفاعۃ الحسین، واکتبنا من زوار الحسین واجعلنا من الباقین فی عزاء الحسین، صلوات۔ اللہم احشرنا تحت لواء الحسین، واحشرنا فی زمرۃ الحسین، وادخلنا الجنۃ من باب الحسین، صلوات۔ عباس کوں نوں دی دیگر کوں۔ شاباش، شاباش۔ میں ہکو بند پڑھݨا ہے۔ تے میݙی سیݨ خیام سݙایا کل کتنے فوجی۔ شاباش، شاباش، اجرکم من الحسین۔ ہائے او آ ڳئے ہن، ذرا ݙس ہاں بابے ڄائے۔ عباس کوں نوں دی دیگر کوں، تے میݙی سیݨ خیام سݙایا کل کتنے فوجی۔ ہائے او آ ڳئے ہن، ذرا ݙس ہاں بابے ڄایا۔ سیدہ دے کول 9 لکھ فوجی آ کربل ڳئے، تے عباس دی چپ الوایا، اے آکھ ݙٹھا۔ عباس اتاں ݙیکھاں چہرہ ہس گھبرایا۔ بھرا بھیݨ دو ݙٹھا، میݙی سئیݨ بھرا دی پیشانی چمی۔ بھرا آلے پاسے ݙیکھ کے پئی آہدی اے، کیوں جیزے بھیݨ دے چیندا ہیں؟ اڄ بھیݨ دا صبر ازما نہیں۔ میں دھی ہاں فاتح خیبر دی، اتھ سنگے دی میں گھبرا۔ ہک منٹ، میں تاں اعلان ہی نہ کراں۔